برائي ڪرڻ کان پهريان سوچجي ته اسان ڪهڙي برائي ڪري رهيا آهيون. جيڪڏهن اسان فلم ڏسي رهيا آهيون ته اسان کي سوچڻ گهرجي ته ان ۾ عورتون هونديون اهي به ڪنهن جون نياڻيون آهن، اهي به ڪنهن جون ڌيئريون آهن، اهي به ڪنهن جون ڀينرون آهن. انهن کي به پيء ماء هوندا، ڀائر هوندا، ڀينرون هونديون. او منهنجا دوست عزيز! اسان توهان مسلمانن کي ڇا ٿي ويو آ؟ ناراض به نه ٿيجو ۽ سوچو پنهنجي دماغ کان، پڇو پنهنجي ضمير کان ته اسان آهيون ته مسلمان، هن ننڍڙي موبائل ۾ ننڍڙي ڪارڊ ۾ اسان الائي ڇا مون ڇا رکي رهيا آهيون. او منهنجا مسلمان ڀائرو! جيڪڏهن اسان توهان جي اهل خاندان مون ڪير تصوير ڪڍي، غير ماڻهو تصوير ڪڍي، اسان ان جي موبائل ۾ اسان پنهنجي ڀينرن جا تصوير ڏسون، پنهنجي خاندان ڪهڙي به طريقي سان منهنجا دوست عزيز پنهنجي عورتن جا تصوير ڏسون ته اسان ان کي گولي هڻڻ جي لاء تيار ٿي وينداسين. او منهنجا دوست عزيز اسان ۽ توهان پنهنجي ڀينرن سان پنهنجي امڙين سان پنهنجي خاندان سان ايترو پيار ٿا ڪيون جيڪي فوٽون تون رکي رهيو آهين اهي به ته ڪنهن جون ڀينرون آهن ني اهي ته ڪنهن جون مائرون آهن ني پوء تون سوچين ڇو ڪونه ٿو ائين ڪونه ٿو سمجهين ته اڄ انهن جا تصوير اسان رکي رهيا آهيون سڀاڻي ائين نه ٿئي ته اسان جي عورتن جا ڪير ٻيو تصوير رکي رهيو آ او منهنجا سهڻا الله تعالي توکي دماغ ڏنو آ سوچڻ جي لاء دل ڏني آ سمجهڻ جي لاء ته ان ۾ سوچ سمجهه دماغ به تنهنجو ڪم جو آ دل به تنهنجي ڪم جي آ جسم به تنهنجو ڪم جو آ هر عضوو تنهنجو ڪم جو آ سوچ سوچ اڃا ڪترو تون سوچ.